السلام علیکم دوستو، آج کا ہمارا ٹاپک ہے پراسپیرٹی. اس کا مطلب ہوتا ہے خوشحالی، نیکی، کامیابی. یعنی زندگی میں کامیابی، سکون اور خوشی کی حالت، اس کو کہتے ہیں پراسپیرٹی. خوشحالی کی دوستو کئی شکلیں ہوتی ہیں، جیسا کہ اچھی صحت اور ذہنی سکون کا ہونا، مضبوط خاندانی رشتے، مالی استحکام اور روزگار کا ہونا. یہ بھی ایک پراسپیرٹی ہے. ایک انسان تب ہی خوشحال کہلایا جا سکتا ہے جب وہ اپنی اور دوسروں کی زندگی میں آسانی پیدا کرتا ہے. Prosperity means a state of success, growth and well-being in life. Prosperity یعنی خوشحالی. means کا مطلب ہے state کہتے ہیں دوستو حالت کو، کیفیت کو، درجے کو. of success کامیابی کی، success کہتے ہیں کامیابی کو. growth مطلب ترقی کی، growth کا مطلب ہوتا ہے ترقی، بڑھوتری، نشو و نما. اینڈ اور ویل بینگ کہتے ہیں خیریت کو، بھلائی کو، اچھی حالت کو. ان لائف زندگی میں. پراسپیرٹی مینس اے اسٹیٹ آف سکسیس، گروتھ اینڈ ویل بینگ ان لائف. خوشحالی کا مطلب زندگی میں کامیابی، ترقی اور اچھی حالت کی کیفیت ہے. It is not only about having wealth, but also about good health, peace of mind, education and happiness. It is مطلب یہ ہے not only نہ صرف about کے بارے میں، کے متعلق. having کا مطلب دوستو ہونا، پاس رکھنا یا حاصل ہونا. having wealth یعنی دولت رکھنے کے بارے میں. having مطلب رکھنا یا رکھنے کے متعلق. wealth مطلب دولت کو کہتے ہیں. but بلکہ also مطلب بھی about کے متعلق یا کے بارے میں. گڈ ہیلتھ یعنی اچھی صحت کے متعلق، اچھی صحت کے بارے میں. پیس آف مائنڈ ذہنی سکون کے بارے میں. پیس آف مائنڈ کہتے ہیں ذہنی سکون کو. ایجوکیشن کہتے ہیں تعلیم کو، یعنی تعلیم کے متعلق یا تعلیم کے بارے میں. اینڈ ہیپینس اور خوشی کے بارے میں ہے. It is not only about having wealth. یہ صرف دولت رکھنے کے بارے میں نہیں ہے. But also about good health, peace of mind, ایجوکیشن اینڈ ہیپینس. بلکہ اچھی صحت، ذہنی سکون، تعلیم اور خوشی کے بارے میں بھی ہے. A prosperous society is one where people have opportunities to work, learn and live with dignity. A prosperous اس کا مطلب ہوتا ہے دوستو ایک خوشحال. سوسائٹی یعنی معاشرہ. is one وہ ہے یا وہ ہوتا ہے. where مطلب جہاں، پیپل مطلب لوگ، ہیو مطلب رکھتے ہیں یا ان کے پاس ہوتی ہے. ہیو کا مطلب رکھنا یا پاس ہونا. اپرچونٹیز یعنی مواقع. ٹو ورک کام کرنے کے، کام کرنے کے لیے. لرن مطلب سیکھنے کے لیے. اینڈ اور لیو مطلب گزارنا یعنی زندگی گزارنے کے لیے، جینے کے لیے. ود ڈگنیٹی عزت کے ساتھ، وقار کے ساتھ. ڈگنیٹی کہتے ہیں وقار کو. A prosperous society is one where people have opportunities to work, learn and live with dignity. ایک خوشحال معاشرہ وہ ہے جہاں لوگوں کو کام کرنے، سیکھنے اور عزت کے ساتھ جینے کے مواقع حاصل ہوتے ہیں. Around the world پوری دنیا میں. Around اس کا مطلب ہوتا ہے ارد گرد، چاروں طرف. World کہتے ہیں دنیا کو. Around the world پوری دنیا میں، دنیا بھر میں. Prosperity is linked to hard work, honesty and unity. Prosperity یعنی خوشحالی. is linked مطلب جڑی ہوئی ہے، منسلک ہے. linked کا مطلب دوستو جڑا ہوا ہونا یا منسلک ہونا. to hard work مطلب سخت محنت کے ساتھ. honesty ایمانداری کے ساتھ. and اور unity یعنی اتحاد کے ساتھ، یکجہتی کے ساتھ. around the world prosperity is linked to hard work, honesty and unity. دنیا بھر میں خوشحالی کا تعلق محنت، ایمانداری اور اتحاد کے ساتھ ہے. یعنی خوشحالی جو ہے محنت، ایمانداری اور اتحاد کے ساتھ جڑی ہوئی ہے. When nations focus on justice, equality and development, prosperity naturally increases. When مطلب جب. Nations کہتے ہیں دوستو قوموں کو یعنی قومیں. Focus توجہ دیتی ہیں. on justice انصاف پر. equality مساوات پر، برابری پر. اینڈ اور ڈیولپمنٹ یعنی ترقی پر. ڈیولپمنٹ سے مراد ترقی، نشو و نما پر. پراسپیرٹی یعنی خوشحالی. نیچرلی اس کا مطلب ہوتا ہے دوستو قدرتی طور پر یا خود بخود. انکریزز مطلب بڑھتی ہے. انکریز کا مطلب ہوتا ہے بڑھنا.
When nations focus on justice, equality and development, prosperity naturally increases. जब कौमें इंसाफ, मसावात और तरक्की पर तवज्जो देती हैं तो खुशहाली खुद ब खुद बढ़ती है, यानी कुदरती तौर पर इंक्रीज होती है. It also depends on how people use their resources wisely and help one another. It मतलब ये, also मतलब भी, depends का मतलब होता है दोस्तों इन्हसार करता है. depend मतलब इन्हसार करना, मुनहसिर होना. on मतलब पर, how people मतलब कैसे लोग, use मतलब इस्तेमाल करते हैं, their मतलब अपने या उनके, resources यानी वसाइल का, वसाइल को, wisely समझदारी से, अक्लमंदी से. and or help मतलब मदद करते हैं, one another एक दूसरे की. It also depends on how people use their resources wisely and help one another. ये भी ये इस बात पर इन्हिसार करता है कि लोग अपने वसाइल को किस तरह समझदारी से इस्तेमाल करते हैं और एक दूसरे की मदद करते हैं. True prosperity is not just measured by money but by the equality. True मतलब हकीकी, प्रॉस्पेरिटी यानी खुशहाली, इज़ नॉट जस्ट मेजर्ड, इसका मतलब दोस्तों कि मापी नहीं जाती या अंदाज़ा इसका नहीं लगाया जा सकता. इज़ नॉट मतलब नहीं है, जस्ट मतलब सिर्फ, मेजर का मतलब होता है मापा जाना, अंदाज़ा लगाना, बाय मनी यानी सिर्फ पैसे के साथ, बट लेकिन या बल्कि बाय द क्वालिटी यानी मायार के ज़रिए, ऑफ लाइफ ज़िंदगी के, एंड द स्ट्रेंथ ऑफ रिलेशनशिप्स, एंड और द स्ट्रेंथ कहते हैं ताकत को, मजबूती को, मजबूती से, ऑफ रिलेशनशिप्स यानी ताल्लुकात की. ट्रू प्रॉस्पेरिटी इज नॉट जस्ट मेजर्ड बाय मनी. हकीकी खुशहाली का अंदाज़ा सिर्फ पैसे से नहीं लगाया जाता, बट बाय द क्वालिटी ऑफ लाइफ एंड द स्ट्रेंथ ऑफ रिलेशनशिप्स, बल्कि ज़िंदगी के मायार और ताल्लुकात की मजबूती से लगाया जाता है. प्रॉस्पेरिटी ब्रिंग्स स्टेबिलिटी, होप एंड प्रोग्रेस, creating a brighter and safer future for everyone. Prosperity यानी खुशहाली, brings मतलब लाती है, stability कहते हैं दोस्तों इस्तेहकाम को, मजबूती यानी पायदारी को, hope यानी उम्मीद, and और progress यानी तरक्की, creating पैदा करते हुए, बनाते हुए, a brighter यानी एक रोशन, and और safer future यानी एक महफूज मुस्तकबिल, for everyone हर किसी के लिए, सब के लिए. Prosperity brings stability, hope and progress, creating a brighter and safer future for everyone. असल खुशहाली वो है, यानी खुशहाली जो है इस्तेहकाम, उम्मीद और तरक्की लाती है, जो सब के लिए एक ज़्यादा रोशन और ज़्यादा महफूज मुस्तकबिल पैदा करती है. तो दोस्तों ये था हमारा आज का पैराग्राफ. अगर वीडियो आपको थोड़ी सी भी यूज़फुल लगी तो प्लीज़ हमारे इस वीडियो को लाइक करें और इसे अपने दोस्तों के साथ भी शेयर करें ताकि आपके साथ साथ उनका भी फ़ायदा हो. स्टेट कहते हैं दोस्तों हालत को, कैफियत को. वेल्थ का मतलब होता है दौलत. प्रॉस्परस यानी खुशहाल. डिग्निटी कहते हैं वक़ार को, इज्जत को. लिंक्ड मतलब मुंसलिक या जुड़ा हुआ. नेचुरली कुदरती तौर पर, खुद ब खुद. डिपेंड मतलब इन्हसार करना, मुनहसिर होना. वाइजली यानी अक्लमंदी से, समझदारी से. मेजर्ड का मतलब मापा जाना या अंदाज़ा लगाना. स्टेबिलिटी कहते हैं इस्तेहकाम को. तो दोस्तों मिलते हैं अपनी नेक्स्ट वीडियो में, तब तक के लिए अल्लाह हाफिज़.